السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جیہڑی ناظرین ویڈیو دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، نیو ٹاؤن چکسواری، سیکٹر سی۔ ناظرین، 3 اگست سن 2024 دی ویڈیو ہے۔ شامی تقریباً 6:45 بجے ویڈیو بنائی سی میں۔ ناظرین، تساں سڑکاں نی حالت تکی سکنے، سیکٹر سی نی کتنی زیادہ خراب ہے۔ نالیاں وی بلاک ہوئیاں مٹی نال، پلس ناظرین سڑکیں وچ تساں تکی سکنے ہو کتنی زیادہ مٹی باجری جمع ہوئی ہے۔ میں صرف انتظامیہ گزارش کرنا، ایم ڈی ایچ نی، خدارا کوئی خدا نا خوف کرو، اس کی صاف کرو۔ ادھر راستہ اگے جانا، اگے مسجد وی ہے، او وی دساں ناظرین کی۔ اتنی آبادی رہنی ہے ناظرین، جیہڑے بچے اتھوں ناظرین بارش دن ٹری کے پیدل جاساں سکول یا مسجد جاساں، او کسے گزرساں؟ تکی سکنے ناظرین کتنی نے جڑی بوٹی اتھے لگی ہے، کوئی صفائی نا خاص خیال نہیں۔ اساں لوکاں منگلا ڈیم نی کتنی بڑیاں قربانیاں دتیاں، لیکن لمحہ فکریہ ناظرین کہ کوئی خاص فیسلٹی نہیں۔ سب تو بڑی ناظرین جیہڑی گل ہے، جیہڑے وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب بنتے ہیں، او وی حلقہ نمبر 2 نے ہیں۔ وزیر حکومت، میں انہیں گزارش کرنا، خدارا اساں منگلا ڈیم نی قربانیاں دتیاں، اساں کی فیسلٹی دیو۔ تے باقی ناظرین تکی سکنے ہو سڑکیں وچ کتنی زیادہ اتھے مٹی ہے۔ جس ٹائم ناظرین اتھے بارش ہونی ہے، اتھے تلاؤ بنی جانا، ظاہر ہے نالی جیہڑی جانی ہے سجا کھبے، او وی تقریباً بلاک ہے، تھوڑی دساں میں تساں کی او وی یا تک گزری گئی ہوسی۔ ناظرین، بانے نا مقصد اے ہے، اگر اساں روڈاں نہ صاف لبساں، اساں فیسلٹی نہ کوئی صاف لبسی تے صحیح نہ لبسی، تے اساں اتھے کسے نظام ٹورساں؟ ناظرین، نیو ٹاؤن چکسواری نے اندر اساں کوئی ایک خاص فیسلٹی کوئی بندہ دسی رہا مکی اے خاص اساں صحیح فیسلٹی لبھی ہے، تے میں ناظرین اس بندے سلوٹ پیش کرساں۔ ناظرین، جنوار اتنے نہیں تھے نیو سٹی نے اندر، گوبر سڑکاں پیا ہونا ہے۔ تساں تکی سکنے ناظرین، سرونٹ سڑکاں جمے ہیں، کوئی نالی نی صفائی نہیں، کوئی خاص سسٹم نہیں۔ میں محکمے گزارش کرنا ایم ڈی ایچ اے کی، خدارا کوئی سینیٹری ورکر رکھو، صفائی کرو تاکہ عوامی علاقہ کی سہولت ملے۔ اساں ناظرین ایہہ فیل کرنے آں، مثال کے طور پر ماڑا اگر سیکٹر سی وچ مکان ہے، میں ایہہ فیل کرساں میں اپنے گراں وچوں آیا۔ اگر ناظرین اتنیاں بڑیاں قربانیاں دینے کے باوجود وی اساں کی فیسلٹی کوئی نہ نیو ٹاؤن چکسواری نے لبھے، اساں کی اتنیاں بڑیاں قربانیاں دینے نا مقصد کوئی نہیں۔ تے باقی ناظرین، صورت حال تساں سامنے ہے، اے نالی بلاک ہوئی ہے، تساں تکی سکنے ہو، جیہڑی کہ بائی سی بلاک ہوئی ہے، یا گیٹ یا جا اسی، او آئی گئی سی، تساں تکی ہوسی۔ ناظرین، اگر سجا کھبا نالی اسے بلاک کرے سی تے پانی اتھے تقریباً زیادہ نہیں، 6 6 انچی، فٹ فٹ پانی تے جمع ہوئی جانا۔ پھر ناظرین، بارش اج لیسی، کل جائی کے ختم ہوسی۔ تے چکڑ ناظرین بنی جاسی، کم عمر بچے تے کسے گزرساں۔ ذرا ناظرین، اگر کوئی مسجد جاسی نماز پڑھنے منیاں یا ویسے جاسی، گزری کے اتھوں پیدل کسے جاسی؟ میں انتظامیہ گزارش کرنا، خدارا اساں پر رحم کرو، اساں منگلا ڈیم نی بہت بڑی قربانی دتیاں۔ تے اگے جڑی صورت حال تساں تکو ناظرین، اے نالی نی حالت ہے، فٹ پاتھ تے جانی اتھے پر سرونٹ جمے آ، کوئی ناظرین فیسلٹی خاص اساں کوئی نیو ٹاؤن چکسواری نے دی رہے۔ جیہڑے ایم ڈی ایچ نے ورکر آں، آفیسر آں، او کیہڑے نالی تنخواہ کنے ناظرین؟ لمحہ فکریہ ناظرین۔ اے تک کسے ناظرین تھلائی مکان تقریباً والا اندر، اگے وی جاساں میں، او وی دساں مکان، لیکن ناظرین کوئی خاص فیسلٹی نہیں۔ تے میں ہتھ جوڑی کے گزارش کرنا، اساں نیو ٹاؤن چکسواری نی عوام بڑی قربانیاں دتیاں، منگلا ڈیم وچ اساں بزرگاں نی قبراں نچھاور کیتیاں، اولیاء کرام نی درباراں، مسجداں، اس علاوہ اپنی زمیناں۔ تے اے ناظرین تکی سکنے ماشاءاللہ مسجد بڑی خوبصورت بنتی ہے، جس نی نگرانی بنتی ہے، جس کسے بنوائی، اللہ تعالیٰ اسی خوش رکھے، اللہ پاک اس پر خصوصی کرم فرمائے۔ لیکن ناظرین، لمحہ فکریہ ہے، تکو سڑکے نال پتھر وی ہے، کوئی صفائی نہیں، کوئی سسٹم نہیں۔ اگے ناظرین جے کہ اساں نالی نی حالت تکسو کتنی زیادہ خراب ہے۔ میں گزارش کرنا کہ اس روڈ کی صحیح صاف کری اوڑو۔ ظاہر ہے ناظرین، اتھے اتنی آبادی رہنی ہے، کوئی ایمرجنسی وے یا کوئی مہمان بندہ اچھے تکے نیو ٹاؤن چکسواری نی حالت کیا ہے۔ اے ناظرین تکی سکو نالی کتنی بلاک سی، میں اس کی ہتھ پائی کے دسیا سی کہ سرونٹ ساری نالی جمے۔ ناظرین، جیڑا بارش ہوسی اس ٹائم ناظرین سارا پانی تے جمع ہوئی جاسی۔ تے باقی ناظرین، اے تکی سکنے ہو کوئی کسے کچرا کٹھا کیتا سی، جڑی بوٹی پٹی کے او اتھا جمع ہوئی گیا، پلس نال لگا باجری پی ہوسی۔ کوئی حالت نہیں ناظرین سٹی نی۔ تے میں گزارش کرنا خدارا اس کی صاف کرو۔ اے ناظرین پتہ لگنا ریتا پیا تے اگے باجری پی ہے۔ سارا کم ناظرین ادھے کری کے چھوڑی جانے آں، کوئی خاص فیسلٹی نہیں دینے۔ ناظرین، آخر وچ میں ریکویسٹ یہ کرنا ایم ڈی ایچ ادارے کی، خدارا اس کی صاف کرو روڈ کی۔ جزاک اللہ خیر۔